مال خرچ کرݨ دے نال ودھدے، صدقہ ݙیوݨ دے نال مال ودھدے۔ اپݨے ماء تے پیو دا حصہ کڈھو اپݨے رزق دے وچوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کریندوں سارے بھرا خیریت نال ہوسو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ ایاک نعبد و ایاک نستعین، اے اللہ تیݙی عبادت کرینداں اور تیݙے کنے مدد طلب کرینداں۔ دوستو، ساݙے رزق وچ برکت کیویں ہوسی؟ سب توں اہم سوال اے ہے۔ لوگ کیا ہوندن، ہیں پریشانی دا شکار ہن سر کہ رزق وچ برکت کینی۔ اڄ میں تہاکوں مختصر طریقہ ݙسیساں، ٹھیک ہے نا، جیندے نال کیا ہے تہاݙے رزق دے وچ اللہ رب العزت برکت فرمیسی اور اضافہ وی فرمیسی۔ دوستو، سب توں پہلے کیا ہے، ساکوں رزق حلال کماوݨا چاہیدا ہے۔ کیا ہے؟ رزق حلال کماوݨا چاہیدا ہے۔ اپݨے کمائے ہوئے رزق دے وچوں اللہ دے راستے تے خرچ کرݨے۔ کیونکہ دوستو، پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے، جیندا مفہوم ہے، مال خرچ کرݨ دے نال ودھدے، صدقہ ݙیوݨ دے نال مال ودھدے۔ جیڑھے بندے دا رزق وی حلال ہووے اور اللہ دے راستے تے ݙیندا ہووے، صدقہ خیرات کرݨا ہووے، اے تے سونے دے اُتے سہاڳا ہے دوستو۔ اور میں تہاکوں ݙسیساں، او ترائے طریقے کیڑھے ہن جنہیں دے نال انسان دا کیا تھیندے، رزق ودھدے دوستو۔ پہلے نمبر تے دوستو، رزق حلال کماؤ۔ روزی روٹی تہاݙی حلال ہے۔ ݙوجھے نمبر تے کیا ہے؟ سب توں پہلے دوستو، اپݨے ماء تے پیو دا حصہ کڈھو اپݨے رزق دے وچوں۔ کیونکہ دوستو، جیڑھلے تساں اپݨے ماء تے پیو دا، ٻڈھڑے ماء پیو دا حصہ کڈھیسو نا، اے سب توں وݙی برکت دی وجہ ایہا ہی وے۔ تریجھے نمبر تے دوستو، اپݨے رب کریم دے اُتے کیا کرو؟ بھروسہ رکھو۔ اگر انسان دا بھروسہ رب ہوسی، اللہ اپݨے بندے دا بھروسہ کݙہیں نہ ترٹݨ ݙیسی۔ دوستو، اے ترائے بہترین طریقے ہن رزق دے وچ اضافے دے۔